دی فلُو لہ ن٘تی بلتی سکدِنگ ملسے بقچی لہ ان٘و زیرید۔ دے بہ نہ ملسے بقچی لہ ان٘و زیرید۔ ان٘و نِ٘یسوسے بُو بُوژھا لہ ژامژے رگید زیربُو بلتی تملو یود جُودے۔ ان٘و تھبی مے، اتا رگیان٘ی نِ٘یمہ۔ یلے رنمے شونگ ان٘وے لوکسِنگ نُو یا تو سی ن٘تی مِنگ بیُونگ شاعر افضل روش نہ غلام مہدی شاہد دون٘ی رگشہ گشہ نظم کُن ربِسید۔ غلام مہدی شاہدی یا لوکسِنگ ربِسپی ہرژوم چِک۔ کوید ن٘ی سنہ لم لہ قرآنی آیونگ نادے علی نہ بیدے یو یو۔ کوید ن٘ی سنہ لم لہ قرآنی آیونگ نادے علی نہ بیدے یو یو۔ گار دُوکس نہ دُوکس یود یمبو ن٘یا نہ بیاسپی دعا نہ یاری سنان٘و لے ن٘ی ان٘و۔ افضل روشی ان٘وے لوکسِنگ ربِسپی خلُو بِنگ نہ ہرژوم چِک بہٹن بید۔ ن٘ی ان٘و ننگ نُو ن٘ا اونگمو لہ سکیدے ریا دُوکتُوک۔ ن٘ی ان٘و ننگ نُو ن٘ا اونگمو لہ سکیدے ریا دُوکتُوک۔ ربِسے میدسُوکپا نہ سپلبِنگ نُو بیسِنگ چا دُوکتُوک۔ یہ یونا ژوخپو یا تو سی مِنگ بیُونگ شاعر کاظم محمودی سی ان٘وے لوکسِنگ ربِسپی ہرژوم چِک سہ جواب بید۔ سیاچن ٹائمز لہ مِک کلے ہلتین دے بہ نہ سنا بین شخصیت پی ژھرمہ ژھونژے گنگمہ لہ سلام علیکم۔ ن٘ا اِن یتی چوکی پا محمد حسن حسرت۔ یلے کسل کُن دِرِنگ یدانگ لہ رگلُوکسی گنگفی پھلُوی چِک جُو بیاس لہ کھُورے اونگسید۔ دی پھلُو میُول گنگ چوقپا رِنگچن، چوقپا گوتھوس پھلُوی اِن۔ دی پھلُو لہ ن٘تی بلتی سکدِنگ ملسے بقچی لہ ان٘و زیرید۔ دے بہ نہ ملسے بقچی لہ ان٘و زیرید۔ میُولی اے فڑومہ چِک سکت کُنِنگ ہلتس نہ دی پھلُو ژوخ ژوخ لے ژوخ ژوخ لے یود۔ عربی سکدِنگ ان٘و لہ ام زیرید۔ فارسی سکدِنگ فردوسی سی مام ربِسید۔ دے بہ نہ مادر سہ فارسی سکدِنگ ان٘و لہ زیرید۔ انگریزی کھہ سہ ان٘و لہ مدر زیرید۔ سنسکرت سکدِنگ نُو ان٘و لہ ماتا زیرید۔ یلے رنمے شونگ دی ان٘و زیربی لفظ پو ژامژے خش نہ رگلُوکسی گنگسے یودپی پھلُوی اِن زیربو ن٘تی جُوک جُوک میکھی پیغمبری فیاقپے ژخمہ کسل چِک یود۔ جنت ان٘وے گومبی اوقتُو یودپی اِن۔ یو بی کھہ ن٘وزِن گوید۔ ان٘و نہ بُو بُوژھی تھُوت لُوکھ پو ژامژے یودپی اِن زیربو۔ فلوفا بربِس کُنی کولبی پھلُون٘ی نہ چوقپا سکیدے کولبی لفظ پو سہ یا ان٘و یا ان٘و زیربو اِن۔ بُو دُوک بون٘و دُوک، چوقپا سکیدے خش لُوکھ نہ ژھِک لُوکھ یود کھن پو سہ ان٘و اِن۔ سوسو کھستونگ دُوکسے فلُو بون٘و لہ زاچس ن٘ت کھن پو ان٘و۔ سوسو ڈرانگسین دُوکسے بُو بون٘و ستروکھن پو ان٘و۔ سوسو نِ٘ت چھق تھیاقسے ژھن پو گنگمہ لنگسے یو یو بین ہلتُولین بُو بون٘و لہ نِ٘ت کھور چُوک کھن پو ان٘و۔ لزا رگُو ہلتوینگ لو رگُو فنگمِنگ نُو خسوسے سترالے چھوغو بیاسپی دے فلوفرونگ لہ ان٘و پا خسچن چی ینگ سُو دُوکتُوگنگ۔ ان٘و نِ٘یسوسے بُو بُوژھا لہ ژامژے رگید زیربُو بلتی تملو یود جُودے۔ ان٘و تھبی مے، اتا رگیان٘ی نِ٘یمہ۔ مے نہ نِ٘یمی ترود پِنگ ژامژے فرق یود۔ ان٘وے ترود تھبی مے ژوخ اِن۔ اتی ترود پو رگیان٘ی نِ٘یمہ ژوخ اِن زیرید۔ انسانی ہرمنگ پو تا سکیور، بیولسونگ کھوانگ اِن نہ سی۔ ان٘و دلمو سُوک زیربی بلتی سکیدی رگیانگ خلُو لہ چِک سنا بیاس نہ یانگ لہ ان٘و نہ بُوی خش پو ژامژے یود نہ زیربو ن٘وزِن گوے اِن۔ ان٘و دلمو سُوک کھوانگ لہ تُوباغی سمنچھر فوقسید، دے بہ نہ رگو لہ ٹھق زیرین یود، اما دریُو لہ ژھور چُوکپا مید، دریُو دروقسید زیرے۔ دو اِن ان٘وے خش نہ رگلُوکھ پو کھو بیولسونگ کھوانگ اِن نہ سی۔ یلے کسل کُن دوسے بلتی سکدی ان٘و زیربو، امو زیربو تا چھمسید۔ سُو سی امّا زیرید، سُو سی ماما زیرید، سُو سی ممی زیرید۔ تا خیر زیربو تا چی زیرید نہ زیر۔ اما تُوس نمزی فلوفرونگ لہ ان٘وے چھوغے لُوکھ پو ن٘وزِن گوا رگوس۔ ان٘و لہ ہلتا سترُونگ ژامژے بیا رگوسپی اِن زیربی کھخ پو شیسپا رگوس۔ دو مہ بیاس نہ ان٘وے گومبی اوقتُو جنت ژلے تھوبچس مید۔ یلے رنمے شونگ ان٘وے لوکسِنگ نُو یا توسی ن٘تی مِنگ بیُونگ شاعر افضل روش نہ غلام مہدی شاہد دون٘ی رگشہ گشہ نظم کُن ربِسید۔ غلام مہدی شاہدی یالوک سنگ ربیسپی ہرژوم چِک۔ کوید ن٘ی سنہ لم لہ قرآنی آیونگ نادے علی نہ بیدے یویو۔ کوید ن٘ی سنہ لم لہ قرآنی آیونگ نادے علی نہ بیدے یویو۔ گار دُوکس نہ دُوکس یود یمبو ن٘یا نہ بیاسپی دعا نہ یاری سنان٘و لے ن٘ی ان٘و۔ افضل رویشی ان٘وے لوکسنگ ربیسپی خلُو بِنگ نہ ہرژوم چِک بٹن بید۔ ن٘ی ان٘و ننگ نُو ن٘ا اونگمو لہ سکیدے ریا دُوکتُوک۔ ن٘ی ان٘و ننگ نُو ن٘ا اونگمو لہ سکیدے ریا دُوکتُوک۔ ربیسے میدسُوکپا نہ سپلبِنگ نُو بیسِنگ چا دُوکتُوک۔ یہ یونہ ژوخپو یاتوسی مِنگ بیُونگ شاعر کاظم محمودی سی ان٘وے لوکسنگ ربیسپی ہرژوم چِک سہ جواب بید۔ سکیا چِک نہ مِک فیسے نہ یان٘ی ن٘ا لہ رگودین ہلتو، ن٘ا لہ بجیدپا مید ان٘و جُو۔ سکیا چِک نہ مِک فیسے نہ یان٘ی ن٘ا لہ رگودین ہلتو، ن٘ا لہ بجیدپا مید ان٘و جُو۔ ژھنِنگ کھُورے کھورین چی فنگمِنگ کولے نہ سن٘یل بو، ن٘ا لہ بجیدپا مید ان٘و جُو۔ یلے رنمہ شونگ یا دِرِنگ تمژھیر پو ییکھہ یقسے نہ اِذن ژلید۔ یا جُو خدائے فاروق۔